جنهن مون کي انعام موڪليا 2000 رپيا. وڏڙو ماما سمارو اٿو، محترم وڏڙو ماما سمارو اٿو صاحب. سيٺ چوڌري رام، بادشاهه محمد صديق سمون، بادشاهه محمد صديق سمون، محمد الياس سمون. ادا هي ڪيڏانهن ويا هي ڇا آهي ڀلا ايترا اڳيان ڇا آهي يار هن پورهيي کي پري ڪريو انتظام ۽ گذارش آهي ماڻهو پري ڪريو. بادشاهه محمد صديق جوکيو ۽ خان محمد لاکو غلام وڏو غلام مصطفيٰ جوکيو ان جا گڏ آهي عنايت الله جوکيو صاحب وڏو محمد خان جوکيو تمام ان جي دوستي ياري سدائين گڏ ٿيو آهي ادا قادر ۽ لاکي صاحب جا گڏ. سخت مقابلا، پهچيا سيد اياز شاهه بخاري. واه پهلوان پٺاڻ واه، واه ري پٺاڻ واه، واه پٺاڻ واه. مقابلو پهلوان خطاب ۽ محترم جناب سيٺ ڀٽي ميمڻ صاحب جون مهربانيون انتهائي قابل احترام ڀٽو ميمڻ صاحب. محترم جناب غلام مصطفيٰ جوکيو. واه پهلوان واه، سخت مقابلو، بادشاهه محمد صديق سمون. واه پهلوان واه. ايڏا ملا ملا او ملا ملا. اسان جا مهمان معزز محترم شخصيتون پهتيون آهن ملاکڙي ۾ نانا غلام علي شاهه جي ڊيوٽي ڏيڻ لاء آئون توهان سڀني سان اپيل ڪريان ٿو هڪڙي زوردار تاڙي ٿي وڃي مولا سائين اوهان کي عزتن سان نوازي ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو مون سميت مديني واري جو ديدار ڪندو تاڙي لڳي هڪڙي زوراتي ۽ نعرو لڳي نعره حيدري مولا اوهان کي سلامت رکي الله سائين اوهان جا بخت بلند فرمائي اسان آيل سڀنن مهمانن کي دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. ڀلي ڪري آيا. اڄ سائين حاجي غلام مصطفيٰ گادي نشين اسان سان گڏ موجود اهي ۽ سهڻو سيد سائين صالح محمد شاهه اسان سان گڏ موجود سائين ريحان شاهه اسان سان گڏ موجود ۽ تمام جيڪي به موجود شخصيتون اسان سڀنن کي دل جي اٿاهه گهرائين سان روح جي گهرائين سان welcome ۽ ڀليڪار چئون ٿا. استاد مشتاق مڱريو جيڪو مون کان پهرين انائونسمينٽ تي هو. تمام بهترين شخصيت جو مالڪ جيڪو پاڻ مٽياري ضلعي کان اسان جي هن ميلي جي انائونسمينٽ ڪرڻ جي لاء آيو آهي ۽ منهنجو استاد پڻ آهي آئون سڀنن دوستن ڀائرن سان اپيل ڪندس ته استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏئي پنهنجي محبت سان نوازين مولا سين اوهان کي عزتن سان نوازيندو ميدان تي موجود آهي پهلوان غلام حسين پٺاڻ تمام بهترين پهلوان جيڪو انٽرنيشنلي ليول تي تمام بهترين پهلوان آهي. ڪنهن به تعارف جو محتاج ڪونهي، اڄ ڪبيون ڳالهيون صفا، پوء تون کٽين يا مان کٽان. ٻئي پاسي سائين عرفان شاهه بادشاهه ۽ پهلوان اشفاق مرکنڊ. وڏيون مهربانيون تمام وڏيون مهربانيون ادا شاهنواز لوهار صاحب جو محسن هائوس ٺٽي جو انچارج محترم شاهنواز لوهار صاحب وڏيون مهربانيون. ۽ محترم جناب وڏڙو محمد ملوڪ لاکي صاحب جون وڏيون مهربانيون انتهائي وڏيون مهربانيون ۽ عبدالحميد روجڻائي صاحب ايس ايڇ اي صاحب جون وڏيون مهربانيون واه ري واه سائين مصطفيٰ سائين حاجي غلام مصطفيٰ شاهه هاڻي سائين گادي نشين سائين سيد حاجي غلام مصطفيٰ شاهه سرخ بخاري وڏيون مهربانيون ۽ عبدالعزيز لوهار صاحب جون انتهائي وڏيون مهربانيون منهنجي سڀني آيل مهمانن جون. تاڙي ته وڄايو هڪڙي تاڙي وڄايو عبدالحميد صاحب رات اعلان ڪيو ۽ واعدو ڪيو ته انشاء الله سڀاڻي ملهه کي ٽيم ڏيندا. خطاب بيهو سائين ذوالفقار شاهه گوگا شاهه وچ تي بيهي ۽ رزاق ٻئي بيهندا ها ٻه سينيئر آهن ذوالفقار شاهه سڀ ذوالفقار شاهه ڪونه ٿيندا. هوشيار هوشيار واه خاصخيلي واه ري خاصخيلي واه پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه واه خاصخيلي سدا بهار ماشاءالله واه ري خاصخيلي تنهنجا جاٺا وارا اندريان ٻاهريان اکريون ٻوريون ٻچيون پلڻ پاسا پٺا اڌڪ من ڪابلاٽي اٺ بلاٽي گهومان ڦيران واه واه ري خاصخيلي واه ري خاصخيلي واه واه ري خاصخيلي خاصخيلي اڄ ڇڏي وڃ ڀلو ٿئي اڄ ڇڏي وڃ ڀلو ٿئي خاصخيلي. او پٺاڻ ڀلو پهلوان آ پٺاڻ دنيا ليول جو پهلوان آ واه ري واه واه پهلوان واه. هل کڻو بابا لالو اچي فدا حسين پٺاڻ اچي پهلوان فدا حسين پٺاڻ. نعري حيدري. مبارڪ ڪرائجي. پٺاڻ وڙهايو يا پٺاڻ مارين يا اڄ اسين ماريون. هڪڙي پاسي ڪم ٿئي. بابا نانا حفيظ خاصخيلي يقينن وڏو مقابلو. قادر لاکي صاحب جي وڏي دعوت ۽ رات. ان جو شهزادو نواز لاکو، اذان علي لاکو، قربان علي لاکو، پهلوان لالا. خان صاحب مل جو دنيا جو پهلوان جو باقاعده سنڌ اسيمبليء جو هي ميمبر هي پهلوان ٿي گذريو. سخت مقابلو پر خاصخيلي به خاصخيلي آ. پٺاڻ وڏو مهربانو منهنجي لاء انعام 1000 رپيا جمع خان پٺاڻ جي انعام موڪليا 1000 رپيا خاصخيلي کي انعام ڏيو. يار حفيظ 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 هڪڙو منٽ يار تئين چيو ته مل هيئن مل هيئن خدا جو قسم اها بي رخي توهان جي وڻي نٿي اها توهان جي بي واجبي اهو توهان جو جيڪو ستم گذري اها مناسب نه خاص ڪري غلام حسين پٺاڻ کي ماريو آهي هينئر جيڪو وڏي وڏو پهلوان آهي نيٺ ڏسو ٿا نه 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 هڙ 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 لالا هڙ هڙ لالا هڙ هڙ هينئر وٺو هن لٿولن کي سڀني کي هڻو ادا ڳالهه به. ڀٽي، پهلوان پٺاڻ ۽ پهلوان ڀٽي ڏسو ته ڇا ٿو ٿئي. واه واه تمام بهترين جوڙي پهلوان پٺاڻ ۽ پهلوان ڀٽي ٻئي بهترين پهلوان آهن ڏسو ته ڇا ٿو ٿئي. واه واه گهمائي وڌو پٺاڻ کي پهلوان ڀٽي پر ڏسو ته ڇا ٿو ٿئي. واه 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 هوشيار ٿي پٺاڻ هي تنهنجو گهر آهي ملهه ڪري ڏيکار هوشيار هوشيار هتي ملهه ٿئي هوشيار مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي. واه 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 ٻئي پهلوان ڀلا آهن. ٻئي پهلوان سهڻا، ٻئي انگ اکرن جا بادشاهه پهلوان. ها کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. هل ائين اڇلائين جهڙو ٽرڪ تان اٽي جي ٻوري ڪري پئي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. يار اوهين تاڙي ۾ ڪنجوسي ڇو ٿا ڪريو اڳي ته ڪونه ڪندا آهيو. جيڪو تاڙي نه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ نڦون نڪرنديون. تاڙي کان زورائتي ۽ نعرو لڳي نعري حيدري. مولا اوهان کي سلامت رکي. الله اوهان جا بخت بلند فرمائي. جيڪو نانا جي ڊيوٽي ڏيڻ آيو آ الله سائين ان جا بخت چمڪائيندو. اڄ به جيان پهلوان دودو کوسو ۽ پهلوان غفور ملاح. دودو کوسو ۽ پهلوان غفور ملاح ڏسو ته ڇا ٿو ٿئي. واه ڙي دودا کوسا واه. واه ڙي دودا کوسا واه. ڪيا بات هي. هي دودو کوسو هاڻي نئون پهلوان آهي انشاء الله اڄ ننڍو آهي سڀاڻي وڏو بهترين پهلوان ٿيندو. اڄ به جيان پهلوان لاکو ۽ پهلوان شيدي نصرالله شيدي. ڏسو ته ڇا ٿو ٿئي ٻئي بهترين پهلوان ان کان پوء پهرين جوڙ جو ٽاپ جو پهلوان پهلوان حيدر چانڊيو نه اڳتي نه اچو هنن کي پوئتي ڪريو هنن کي پوئتي ڪريو انتظاميا سان گذارش آهي ته ماڻهو اڳتي اچن پيا هنن کي پوئتي ڪيو وڃي ڇو جو ميلي کي اسان آخر تائين هلائڻو آهي هن وقت مهمانن کي اسان سنڌ جي پريت سنڌ جي ثقافت رهي آهي سنڌ جي ريت رهي آهي جو اسان آيل مهمانن جي آجيان اجرڪ جي صورت ۾ لنگي جي صورت ۾ پٽڪي جي صورت ۾ ٽوپي جي صورت ۾ پيش ڪندا آهيون. اسان جي سنڌ جي تمام سهڻي ثقافت آهي. واه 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 ڙي لاکا واه واه ڙي لاکا واه لاکي کي دل کولي انعام ڏيو. علي علي دل ٿي چوي چوان چوان دم دم علي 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 جيڪا نظر اٿي سا ان ذات تي پوي هت هت پسي پسان پسان دم دم علي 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 دل ٿي چوي چوان چوان دم دم علي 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 جي اعجاز جو به سوئي سوئي استاد پيرو آهي پوء ڇو نه آئون ڪڇان ڪڇان دم دم علي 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 دل ٿي چوي چوان چوان دم دم علي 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 جيڪو علي جو حقدار هوندو سو نعري جو جواب ڏيندو نعرو لڳي نعره پنتني 1.25 نعره حيدري هر بجيا پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان خاصخيلي. اها ڳالهه آهي ته سائين ادا هڪڙو منٽ. وڏو چئلينج مقابلو آهي آئون سڀني اميرن کي هٿ ٻڌي عرض ڪندس ته خدارا هن جوڙ جي بل ڪم سي ڪم 20 25 هزار هئڻ گهرجي سڀني کي گذارش آهي سائين صالح شاهه جون مهربانيون سخت مقابلو واه سائين ناٿو خان شوراڻي خليفي نور محمد صاحب هڪڙو محسن ماڻهو آهي سخت مقابلو. شير خاصخيلي جو بل آهي، جمعه خان پٺاڻ جو پٺاڻ جو بل آهي 1500 روپيا، شير خان خاصخيلي 500، پهلوان لاسي، لاسي ۽ پهلوان ٻيو ڪير آهي؟ پهلوان لاکو، هڙ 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 لاکا، او لاکا قسم the خدا جو هڙ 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 هل اهي ٽنگون ته جمعي رات کڄنديون نه شيدي هينئر ئي کڄي ويون. هڙ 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 اي بابا ڇڏي ٿو ملڻو ها ڇڏ. اها قوم مري چڪي. هڻو هڻو هنن شيدي کٽن ئي ڪونه ٿا ڪيترا شيدي آهن ٽڪون ڀري آيا آهن هڻو ته کٽن. سائين نذير احمد زرداري صاحب جون مهربانيون، شفيع محمد لاکي صاحب جون مهربانيون، محترم جناب نذير لاکو صاحب ۽ سيٺ قادر لاکو، محترم جناب ناتو خان شولاڻي، محترم جناب. اڙي ملڪ ڪو نه خوار ڪريو اڙي خبر ئي ڪونهي پئي ڪريل ڪيرل چڙيل ڪيرا سڀ ڇتا ٿي پيا آهيو پئسا ڏسي يا اهي انسان پئي آ. غيرت ئي ڪونهي خدا جو قسم ملن ۾ يار. نذير محمود لاکي صاحب جون مهربانيون. جيڪو مل ڪريل ٿو وڃي ته اهو صدر اچي ٿو غلام به ڪريل جيڪو وڃي ان کي ڪڍي ٿا ٻاهر روان مل پهريون ڪجهه خيال ڪيو. ابا 30 جوڙ جا مل سڀ وئيرن مهرباني ڪري جيڪو پنهنجي عزت کي سڃاڻي ٿو ڪير به هاڻي امير ابا اميرن کان. صاحب وڏيون مهربانيون ۽ اسان گڏ ناکو يعقوب گولڊي صاحب جون وڏيون مهربانيون جن دوستن مون ڏي انعام موڪليا 5000 رپيا آئون تمام ٿورائتو آهيان منهنجو سهڻو سائين هن علائقي ۾ سڀ کان پهرين منهنجو واسطو ۽ قبلا سائين پير علي حسن شاهه سان هو ۽ گولڊي صاحب جون وڏيون مهربانيون انهن دوستن جيڪي لطيفي جو باغات ۽ هوڏ ڪري ايندا سخت مقابلو. محترم جناب نذير احمد زرداري صاحب جون مهربانيون. محترم سائين نذير احمد زرداري تمام هڪڙي محبوب صورت آهي هن محفل ۾ موٽويل کان ڀليڪار. محسن هائوس جو انچارج آهي سائين علي حسن صاحب جو ويجهو ساٿي آهي برادر آهي سائين نذير احمد زرداري صاحب جون وڏيون مهربانيون اسان ڀليڪار ٿا آهيون منهنجي ڳولا شاهه رزاق ملان ادا محمد پهلوان هي سامهون اڳيان ماڻهو پري ئي ڪونه ٿا ٿين ڏسڻ ۾ ڪا شيء نه پئي اچي هاڻ اچي پهلوان کائڻ بعد جو شروع وڏيون مهربانيون قبلا سائين پير حاجي غلام مصطفيٰ شاهه سرخ بخاري سائين صالح شاهه بخاري صاحب هن محفل ۾ وڏو عبدالحميد پور صاحب ضلع چيئرمين صاحب جون مهربانيون محترم جناب شاهنواز لوهار انچارج محسن هائوس ٺٽا قابل احترام سائين غلام نبي شيخ صاحب جون مهربانيون گادي نشين پير بٺو سائين سڪندر شاهه پيراب جهالو گادي نشين حاجي خير شاهه مرشد محترم جناب پير شفيع محمد شاهه صاحب جون مهربانيون محترم غلام عباس لوهار صاحب جون مهربانيون محترم. سائين صالح محمد شاهه 5، 5000 رپيا مون تي رکيا. قسم خدا جو اڄ ڀاڳ جي بلن جي شروعات ٿي وئي آهي. هوشيار ٿي لالا. پستا، بادام، اکرو، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون، ناشتي ۾ اها ٻيا مل وئي لو، ٻيا مل وئي لو لالا غلام حسين پٺاڻ بهترين پهلوان جيڪو ڪير تعريف جو محتاج ڪونهي لالا غلام حسين پٺاڻ. ۽ سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاکڙو آ جتي تاڙي لڳي تاڙي لڳي لالي جي لاء ابا بل سڀ لالي کي ڏئي ڇڏيو سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاکڙو آ جنهن ۾ جيڪو لائوڊ ايڪو سائونڊ سان رکندا آهيون تنهن جو خرچو وڏيرو حميد منهنجي باقي تي ڀرپور ڏيندو آ ته سڀاڻي چيڪ وڃي پاس ٿو ڪرايانس. وڏي ماما جوکيو ماڻهو سڀ سهڻا پکي سڀ لهنج ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي بوء بهار جي هن محفل ۾ منهنجا موتيء جا داڻا هن مالا ۾ سڀئي منهنجا قابل احترام منهنجا معزز مهمان تمام وڏيون مهربانيون خليفي سائين نور محمد صاحب جون. مل پهلوان تي وڏو مهربان ۽ مل جو پارکو هنالا ذوالفقار لاکو سان سخت مقابلو. واه پهلوان واه پهلوان راهه به شيدي راهه شيدي پهلوان شر لاڙڪاڻي جو شر واه شر واه هل پيٽو لڳي باهه واه شيدي ڌماڪا واه شيدي واه ننڍو هجي وڏو هجي پرو هجي پڪو هجي ڪارو هجي ڀورو هجي پوليس وارو هجي چور هجي ملو هجي موالي هجي لڳي تاڙي وڄي تاڙي لڳي تاڙي واه ري شيدي واه واه ري شيدي واه. ڇڏ ڳالهه ٻڌ سيد آيو ٿي اڳيان بس بس اڙي پٽيل او شيدي سيدن جو خيال ڪونه ٿا ڪريو. هي ڪهڙي قوم آ جيڪا سيدن کي نٿي ادا ادا او شيدي او شيدي او شيدي ادا. ادا سائين ذل سائين ايا شاھ ٿورو جهليوس يار خدا کي مڃو انسان آ يار ڀلو پهلوان آ ٽي ڏينهن ٿيا آهن ٻه ٽي ڏينهن ٿيا آهن توهان کي اهو شيدي مڙس ڪونه ڪري هي ڪري ڇا پيو وري ٻه ٻه يار ٻه ٻه ٽي ٽي ڌڪ ڀلا شيدي توهان جي جاگير آ ڇا هي ٺٽو ضلعو ڇا توهان هي مرغي مل خريد ورتو آ يا سنڌ مان ها ها ڇا هي ڏس ته جي سان پاڏا پيا ڦرو هي ته هڪڙي. ڪري ڪري هاڻي وري کڻيو هلي ان کي واهه ري واهه وڏو وڏو معنيٰ جنگ فتح ڪري وري مٿي کڻيو پيو وڃيس نه ٻه ٻه ٽي ٽي ڌڪ. هي شيدي توهان کي مڙس ڪونهن گڏيا خدا جو قسم مل وياسون ڇڏي. ها مون پڪ سڃاڻا پنهنجا ها ڌار نه ڪر ڌاڙي ۾ اڃا سائين آيا ڇا ڏسو نه هنن کي يار. ڳالهه هيء ته آئون توهان جو شاگرد آهيان، توهان جي مل ڇڏي ويا آهيو، پر ڇا آهي جو اهو غير مناسب عمل آهي، اسين پري پري کان فونون ڪري دوست. بابا دوستو او خانو بابا ڳالهه اها آهي اسان مل وڙهايا آهيون کپي سائين وڙهي کپي شورو وڙهي پر جنھن تي بل ٿيندو 10,000 رپيا ان سان وڙهندس ٻڌي مونکي اميرن اها اڳيان انعام ڏني آهي ٻائي ۾ مونکي خبر ماڻهو مونکي ڪونه ڏيندا هاڻ جنھن تي 10,000 رپيا بل ٿيندو مون سان اچي وڙهي. پوء تنهنجو وڏو ڀاء ڏانهن گهر ٿو اچي وڃان نه؟ تنهنجي وڏي ڀاء جو ڪم ڀلو آهي، گهر ٿو اچي وڃان. ان پهرين ڏينهن مون کي ڌڪ ڏنو هو، اتي ڪنهن ڪجهه ڪونه چيو. هو پلان ٿو. توهان کي ڌڪ ڏيندو ڪير؟ سوٽاني آهيو، ماڻهو آهيو. توهان کي ڌڪ ڪير ڏيندو؟ ماڻهو جو ساهه وڃي ته عزرائيل کان بچيو وڃو. قرآن کان نه عزرائيل ۾ به ڪنهن غريب جو ساهه ڪڍي راشد نه ڇڏيو وڃي. پهلوان خان کي خدا شاهه ميدان جي خان بهادر شورو خان بهادر شورو قرآن جو قسم هن پهلوان جي جيڪا لئه ڊمانڊ آهي پوري سنڌ ۾ سخت مقابلا عبدالحميد پور صاحب محسن اسان جو ادا شاهنواز لوهار صاحب جون مهربانيون وڏو محمد جوکي صاحب جون مهربانيون سخت مقابلا هڪ ڀيرو وري توهان جي سامهون پيران ڇانو منهنجو سهڻو سائين سخي رحمدل سائين سڪندر شاهه مهربانيون سائين پير علي حسن شاهه پيران ڇانو قبلا محترم جناب. منهنجو سهڻو سيد ويٺان بخاري سيد محترم جناب رئيس نذير احمد خشڪ آئون تمام ٿورائتو آهيان سائين قادر لاکي صاحب جو جنهن انعام موڪليا 2000 روپيا ۽ واپار غلام علي شيدي سيد عرفان شاهه نواب شاهه جو سيد ٺٽي جو شيدي مولا مولا شيدي شيدي جو مٿو ڦيرائي. ڪيئن به ڪري سائين نذير سائين نذير زرداري صاحب کي يقينن غلام نبي شيدي مل وڻي به ۽ ان سان به انجواء ڪري پيا. واه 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 ري غلام نبي واه واه غلام نبي شيدي ادا هن ننڍڙي کي ويهاريو ڇو مهربانيون واه سائين صالح جي نه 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 شيدي نه شيدي شيدي او شيدي غلام نبي پارسل ڪري قسم the سس هاڻي پنجن ڪري سڀ تنهنجو انتظار پيا ڪن. وري غلام مصطفيٰ جوکيو ويٺو آهي ۽ محترم جناب محمد سومار اوٺو صاحب، وزير ڪاتيار صاحب ۽ رئيس ناٿو خان شولاڻي صاحب سڀني دوستن جو رايو آهي ته شورو مل ڪري. بادشاهه محمد صديق سمون محمد الياس سمون سما سنڌ جا والي پر شاهنواز لوهار اصل ۾ لوهار به منهنجي سمجهه ۾ ته سومرا سنڌ جا والي آهن. سومرا، سما، مغل، ڪلهوڙا انهن جا دور رهيا آهن. هيڙا بلا صدام اچيو صدام الا محترم جناب عبدالعزيز لوهار سيٺ قادر لاکي جو بل آهي ۽ دودي شيراڻي کوسو جو 500 روپيا سخت مقابلو اچي سيد اياز شاهه پريرا آهي وشدي واه پهلوان واه واه ري پٺاڻ واه ائين ڪريو ائين ڪريو جهڙو. پهلوان نانا کي مڃي ته هٿ مٿي کڻي. سيد صابرين پهلوان، پڙهيو لکيو پهلوان، ملهه ڪونهي وڙهيو، پر سائين تنهنجي ذات الائي پر اسان تنهنجا استاد آهيون، توکي قسم آ ان درگاهه جو تون وڏي هن کان اڃي انعام وٺ جهڙو ته مونکي نه جواب نه ڏي، توکي آئون دل سان توکي قسم پيو وجهان وڃ تون جهڙو ملهه سائين ماريو سائين کي سڀ هزار هزار ڏيو ٻيا به ڏيو تاريخ کي سيد جو لاء سيد جو انعام حق آ اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڀئي خان محمد شورا اوهان جي هڪڙي ملهه. اوهان جي هڪڙي مهل سائين جو انعام حق باقي چيئرمن قادر ڀائي کي دادلو ڇورو منهنجو کير جو قرضي آ پٺاڻ سان وڙهيو سڀني مهمان سان منهنجي اپيل آ ڇوري مهاري تي پنج پنج سو هڻو کير ۾ قرضي آهيون اري نور محمد جو سڀني سان منهنجي اپيل آ ته دادلي تي بل رکو ڇوري منهنجي تي کير جو قرض آ. دادلو حقدار آهي دادلو ڀٽائي ڪرڻ. 1000 رپيا ادا نور محمد خليفي صاحب جن جو ٿي ويو، 1000 رپيا ادا محمد جوکيي جو ٿي ويو، 1000 رپيا ادا نذير ڪاتيار جو ٿي ويو ۽ 1000 رپيا ادا حيات پٺاڻ جو ٿي ويو. بل ئي بل آهن لالا تون بي فڪر ٿي وڃ توکي هتان مهمان نوازي ٿيندي. اسين مهمان آهيون اسين ميزبان آهيون. دوستو فدا پٺاڻ ۽ دادلو وڙهندا. اباڻي لالي تي بل رکو لالو هيڏانهن اوهان لاء اچي پيو. لالو ڀلو پهلوان آ لالي تي 10,000 ڪا به ڳالهه ڪونهي. وڏيرو علي. ويو. ابا شر کي انعام ڏيو لاڙڪاڻي کان آيو آ جيڪي ٻه ڌڪ لڳا آهن ٻيلي اوهان کي قسم پنهنجي مرشد. کي انعام 1000 رپيا ۽ سائين ذوالفقار شاهه 1000 رپيا رزاق ملاح پاران دودو خان کوسو سائين هڪ ڀيرو وري عالم سائين غلام نبي شيخ سائين سڪندر شاهه سائين ايل پير علي شاهه علي نواز لاکي صاحب پنهنجي تڏي جي توگري ادا سڪندر لاکي ڏيکاري آيل مهمان کي گلدستا ۽ لونگيون اجرڪن جا تحفا پيش ڪيون. سخت مقابلو اڄ وڏيرو محمد ملوڪ پاڻ ويٺل آ سخت مقابلا پهلوان دودو خان کوسو واڙي کوسا وا واڙي کوسا هر کوسا هر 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 کوسا هر هر هيرا چابا جا پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو نه ڇو تان کي تڪليف ٿي ٿئي هن کي ته ڪلهي تي کنيو آ. واڙي دودا وا وا دودا پٽ دلير هيرا پهلا نصر راشدي پهلا افضل لاکو لاکي قوم ۾ واڙي لاکا ادا او ماني پيسا لاکن جا او قرآن کي مڃو لاکن کي ڌڪ نه ڏيو او خدا کي مڃو لاکن کي ڌڪ نه ڏيو او خدا کي نه او شيدي او شيدي هي شيدي پنهنجي چاچي کي به ڌڪ ڏنا هي ته لاکو آ سائين نذير زردار صاحب جون مهربانيون. ايس ايڇ ايس صاحب جون مهربانيون عبدالحميد رودڻائي صاحب جون مهربانيون هاڻي گذارش آهي خان بهادر کي ته سڄي سنگت چئي ٿي سائين اياز شاهي مل ڪرايو. بابا هن جو ڪو ڌڻي ٿو ٿئي اهو ڪيڏي مهل کڄندو.